Iyi, gentlemen. Bismillahirrahmanirrahim. بنبيين نربيين ورسولين مدنيين بأخيه يسد الله ومسمى بأليين وبنوها بطولين بموالدتها والسبتها والشبلها ہما نجل زکیما بے سجا دے بابے الفا کرے ول صادق حق لواں بے مسا ورزا و تکیاں لوں و نکیاں لواں بے زلس کرے ول ہو جاؤ تلکائیں بالحق الذي يزرب مصائف بحكم زلين میں تقبل بقبولن حاصن ربا دعانا بے علی یا صاحب زمان ودرکنا بحق دم اللہ فضل شہدائی اللهم صل على محمد وآل محمد صلوات اللهم صل على محمد وآل محمد کائنات دا خالق تھوڑا ٹر رہا منظور فرماوے بانیان دا صفے ماتم وچھایا اپنی بارگاہ وچ قبول فرماوے ہر مومن موالی نو مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے میں حقیر دی ڈپٹی اپنی بارگاہ وچ قبول فرماوے سارے بارویں ہادی دا جل ظہور فرماوے علی کے فضائل کہاں کہاں رکھوں سلامت رہو بھائی زندگی ہو تھوڑی مولا ہو سوائیں کلو سلامت رکھے علی کے فضائل کہاں کہاں رکھوں دل و دماغ کی یارو دکان چھوٹی ہے بسم اللہ کرام علی کے فضائل کہاں کہاں رکھوں دل و دماغ کی یارو دکان چھوٹی ہے علی کا ذکر ہو بیان کیسے ذاکر سے علی کا ذکر بڑا ہے زبان چھوٹی ہے سلامت رہو بھائی مولا ہو سوائیں تو بسم اللہ کرام بسم اللہ مولا حسین شفا دے پاک امام حسین شفا دے مستی نہیں ہے دعویٰ ہوش و حواس ہے ذاکر ہوں اور خیال خدا میرے پاس ہے بس سمجھو مستی نہیں ہے دعویٰ ہوش و حواس ہے ذاکر ہوں اور خیال خدا میرے پاس ہے وعدے جس کو غلاف کعبہ سمجھتا ہے یہ جہان وہ تو علی کے جسم کا پہلا لباس ہے سلامت رہو بھائی مولا حسین تو سلامت رکھے سخی بادشاہ ورنگلہ منکر کو گزرنے کی یہاں تاب نہیں ہے منکر کو گزرنے کی یہاں تاب نہیں ہے ماتھے کا نشان اتنا نایاب نہیں ہے اے بغض علی دل میں تو پڑھ لاکھ نمازیں یہ بغض کا دھبا ہے محراب نہیں ہے سلامت رہو یا علی صلوات باواز بلند پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ
العالمین. الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین صلوات و ختم النبی جین و ما ارسلناک الا رحمت للعالمین. بلند صلوات عابد کو ہمارا ترو آ گئے دربار شام. بسم اللہ کروں اللہ بہندست رہوں سلامت رہوں سوائے غم میں حسین دے کوئی غم نہ ویکھو. بسم اللہ زندگی دراز ہوئے سلامت رہو بھائی حسین راضی ہوئی. عابد کو رات رو آ گئے دربار شام. بسم اللہ کرا میں بسم اللہ کرا سلامت رہو بھائی سین راضی ہو جی نوکر ہوں بابا میں لکھ فری پڑھا میں بسم اللہ کرا نہ ہو میں شام نالی دیا دیا. بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں نہ کراں بابا عابد کو رات رو گئے دربار شام دے سفر تنگ جائے وہ بازار شام. بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں نو کراں بابا میں نو کراں میں لکھ فری بڑا میں بسم اللہ کراں سین راضی ہوئی میں بسم اللہ کراں سلامت رہو بھائی زندگی دراز ہوگی. میں بسم اللہ کراں سننا زندگی ساری وہ نروار شام. بسم اللہ کراں میں بسم اللہ کراں جی نو کراں بابا جی نو کراں جی لکھ فری پڑھا میں نو کراں بابا میں نو کراں میں بسم اللہ کراں جی نو کراں بھائی جی نو کراں جی لکھ فری پڑھا سننا زندگی ساری وہ نروار شام. واہ بھائی واہ واہ بھائی واہ سین راضی ہوئی بھائی سین راضی ہوئی سلامت رہو جی بسم اللہ کر جی بسم اللہ کراں سلامت رہو بھائی زندگی دراز ہوئی. میں بسم اللہ کراں
ਵਾ ਖੋਲੀ ਦੇ ਤੇ ਅੱਬਾਸ ਨੂੰ ਜ਼ੀਨ ਤੂੰ ਲਾਗੇ ਵਾ ਦਾਇਸ਼ ਮਰ ਗਮੀਨਾ ਹੱਸ ਹੱਸ ਕੇ ਆਖੇ ਲਾਸ਼ ਅੱਬਾਸ ਤੇ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜੀ ਨਾ ਕਰਾਂ ਬਾਬਾ ਜੀ ਨਾ ਕਰਾਂ ਜੀ ਲੱਖ ਵਾਰੀ ਪੜਾਂ ਇਹ ਜ਼ਾਲਮ ਦੇ ਕੋਈ ਬਸ ਲੱਗਦਾ ਹੀ ਤਾਂ ਵਾਲਾ ਗਾਜ਼ੀ ਅੱਖ ਸਰ ਸ਼ਬੀਰ ਦਾ ਜਾਗੇ ਵਾ ਮੈਂ ਲੁੱਟਣੀ ਚਾਦਰ ਜ਼ੈਨਬ ਦੀ ਸਜਾਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਜੀ ਨੌਕਰ ਬਾਬਾ ਜੀ ਨੌਕਰ ਜੀ ਨੌਕਰ ਭਾਈ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰ ਬਾਬਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜੀ ਨੌਕਰ ਬਾਬਾ ਜੀ ਨੌਕਰ ਸਰ ਸ਼ਬੀਰ ਦਾ ਜਾਗੇ ਵਾ ਮੈਂ ਲੁੱਟਣੀ ਚਾਦਰ ਆਲੀਆ ਦੀ ਸਜਾਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜਿਤਨੇ ਮੋਮਿਨ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਨ ਮੁਕਾਨ ਦੇ ਬਣਾਇਓ ਕਦੀ ਘਰ ਰੋਂਦਾ ਟੁਰ ਪਿਆ ਘਰ ਜਿਹੜੀ ਦੀਵਾਰ ਰੋਂਦਾ ਟੁਰਿਓ ਲੋਕ ਪੁੱਛਣੀ ਕਿਉਂ ਵਧਰ ਆਉਂਦਾ ਰੋ ਕੇ ਆਖੇ ਉਸ ਗਰੀਬ ਨੂੰ ਵਧਰ ਆਉਂਦਾ ਜਿਹਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਬਹਿਣਾ ਨਹੀਂ ਰੋਣੀਆਂ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਸਹਿਣ ਰਾਜ਼ੀ ਹੋਈ ਭਾਈ ਸਹਿਣ ਰਾਜ਼ੀ ਹੋਵੀ ਮਜਲਸ ਹੁਸੈਨ ਤੇ ਆਨਾ ਕੱਲਾ ਨਾ ਆਇਆ ਕਰ ਧੀਆਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਾ ਰਲਾ ਕੇ ਆਇਆ ਕਰ ਜਦਾਂ ਜੰਦਰੇ ਮਾਰ ਕੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮਜਲਸ ਤੇ ਆਨਾ ਏ ਪਰਦੇ ਚ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਰੋ ਗਿਆ ਦੀਏ ਜੰਦਰੇ ਕਿਉਂ ਮਾਰ ਆਇਆ ਏ ਤੇਰੀ ਵਸਣ ਦੀ ਮੌਸਮ ਆਈ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਮਜਲਸ ਹੁਸੈਨ ਦੀ ਖਾਤਰ ਜਦਾਂ ਧੀਆਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਾ ਰਲਾ ਕੇ ਬਾਜ਼ਾਰਾਂ ਚ ਗੁਜ਼ਰਨਾ ਏ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਰੋ ਗਿਆ ਦੀਏ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਬਾਜ਼ਾਰ ਕਿਉਂ ਗਹਿਣਾ ਆਏ ਮੇਰੀਆਂ ਤਾਂ ਮਜਬੂਰ ਹੋ ਕੇ ਆਈਆਂ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੀ ਸੁਨਤ ਅਦਾ ਕੀਤੀ ਏ ਤਾਂ ਮੈਂ ਬਤੂਲ ਦੁਆ ਕਰਦੀਆਂ ਤੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਬੁਰਕੇ ਸਲਾਮਤ ਰਹਿਣ ਉਹਨਾਂ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਸਦਕਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਕਾਤਲ ਸਾਸ ਕੇ ਲੱਗਦੇ ਆ ਨਹੀਂ ਰੋਵਣਾ ਦਾ ਅਕਬਰ ਦੀ ਜਵਾਨੀ ਨੂੰ ਨਾ ਰੋ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਤਹਿਰਾਂ ਜ਼ਰਬਾਂ ਨਾ ਰੋ ਅੱਬਾਸ ਦੇ ਬਾਜ਼ਵਾਂ ਨਾ ਰੋ ਮਗਰ ਮਿੰਨਤ ਕਰੇ ਸਾਂ ਜਦਾਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਬੁਰਕੇ ਦੀ ਗੱਲ ਆਵੇ ਜ਼ਰੂਰ ਰੁਨਾ ਕਰ ਜਿਤਨੇ ਕਦੀਮੀ ਅਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਹੋ ਸੁਲਤਾਨ ਨੋਜ਼ਾ ਕਰੀਨ ਮਾਮਾ ਆਮਦ ਮੈਂ ਭੱਟੀ ਫਰਮੈਂਦੇ ਆਏ ਅੱਲਾ ਅਲੀ ਨੂੰ ਧੀਆਂ ਦੇਵੇ ਨਾ ਮਾਮਾ ਜੀ ਲੋਕ ਪੁੱਛੇ ਨਾ ਅੱਲਾ ਅਲੀ ਨੂੰ ਧੀਆਂ ਕਿਉਂ ਨਾ ਦੇਵੇ ਆ ਰੋ ਕਿਆ ਦਈ ਜਿਤਨੀਆਂ ਅਮੀਰ ਉਤਨੀਆਂ ਰੁਲੀਆਂ ਢੇਰ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਬਾਈ ਸ਼ਰਮ ਕਰਕੇ ਕਿਉਂ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਬਿਸਮਿਲਾ ਕਰੋ ਜੀ ਨਾ ਕਰ ਬਾਬਾ ਉਹ ਮੇਰੇ ਵਤਨ ਦੇ ਜ਼ਾਦਾਰੋ ਅਗਰ ਮੈਂ ਹੁੰਦਾ ਮੈਂ ਸੁਲਤਾਨ ਨੂੰ ਆਖਾਂ ਅੱਲਾ ਅਲੀ ਨੂੰ ਦੇਵੇ ਆ ਮਗਰ ਹੁਸੈਨ ਨੂੰ ਨਾ ਦੇਵੇ ਆ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਹੁਸੈਨ ਨੂੰ ਕਿਉਂ ਨਾ ਦੇਵੇ ਆ ਮੈਂ ਆਖਾਂ ਧੀਆਂ ਅਲੀ ਦੀਆਂ ਔਖੀਆਂ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਔਖੀਆਂ ਫਰਕ ਬੜਾ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਔਖੀਆਂ ਦੋਨਾਂ ਦੀ ਉਮਰ ਪੂਰੀ ਆਈ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਔਖੀਆਂ ਦਸਨ ਛੋਟੇ ਦੁੱਖ ਢੇਰ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਸਹਿਣ ਰਾਜ਼ੀ ਨੇ ਬਾਈ ਜੀ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਪੜਾਂ ਮੈਂ ਨੌਕਰ ਬਾਈ
اٹھاوی رجب نو شمیر وطن چھوڑے آئی علی دیاں تریا دیاں بیران آل ٹور پیاں مگر حسین دی ایک دھی نکھڑ بائی یور مان دگ مردائی نہیں بھولنا آر بیرا دی بھین مہمال چائی ہکا اکبار دی بھین آئی جڑی چھوٹی جے گجڑی آن آلائی ہو دی آئی ہر مزدور دی اگوات بھال گیا دی آئی میں نو نار لائی ونیو میں ڈابی بی مارا علی دیاں دیاں تے حسین دیاں دیاں دے انی رمضان علی نو ہکا ضرب لگی صحابیاں دے پاس رہ گیا دائی واپس وال ونیو میری زینب دی آواز بیان دی ہے مگر کربلا چوے اکچوں سالہ دی دی ہے بیو دے گالے چوائی بائی آدھی ہے دسا مسلمان تینو مرنے گیوں سائن راضی ہونے پاک سائن تھوڑی مکان منظور فرماوے میرے بھائیوں در صفحے ماتم اچھائے مولا منظور فرماوے ہر مومن موالین مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے میں حقیر دی ڈپٹی اپنی بارگاہ ہچ قبول فرماوے سارے بارویں حادی دا دل ظہور فرماوے اکھاں پہنچ کے سلوات بابا زوے بلند پر خوش قسمت ہے وہ انسان جن دا علی جی امام ہے علی امام صرف شیعہ تے سنی دا علی امام پوری کائنات دا امام ہے اگو ہر کہندے ظرف دی بات ہے کوئی من لوے تو وتی علی ہے کوئی نہ منے تھکے تو نہیں بیٹھے یہ پریشان ہو انہاں دے بارے سوچنا ہی نہیں چاہیے انہاں من لونا چاہیے جنہیں سوچے وہ شیطان بن گئے جنہیں صرف من لیا وہ سلیمان بن گئے ایڈے کریم ہیں ایڈے لجپال ہیں انسان دی غربت نہیں دیندے جائیداد نہیں دیندے نیت پسند آوے کہنو ماں چس دیندے نیت پسند آوے کہنو نانا چس دیندے انہاں دے دروازے تے تو موسیٰ نہیں پینے دے انہاں دے دروازے دے ملائک سوال لیے انہاں دے دروازے دے نبی سوال لیے انجاز تھے میں جناب نے قصیدہ سناما سارے نے توجہ ہوئے تو قصیدہ حاجی صاحبی بار بار آکھتے توڑ گئے نے پریشان بیٹھے ہو تھکے بیٹھے ہو میرے نال ہی نہیں بلندے چلو جڑے بول سکتے ہو تو بولو سناما قصیدہ سلوات بابا سے بلند پڑھو نہیں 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 ایڈی تھکی ہوئے سلوات نہ پڑھو اچھی سے پڑھو خدا کی خدائی میں جتنے ولی ہیں خدا کی خدائی میں جتنے ولی ہیں خدا کی خدائی جتنے ولی ہیں خدا کے خدا میں جتنے ولی ہیں خدا کے خدا میں جتنے ولی ہیں خدا کے خدا میں جتنے ولی ہیں خدا کے خدا جتنے ولی ہیں خدا کی خدائی میں جتنے ولی ہیں خدا کی خدائی سلامت رہو بھائی میں جتنے ولی ہیں خدا کی خدائی میں جتنے ولی ہیں میرے مولا امیر کائنات تخت بیٹھ کے میرے مولا آواز فرما رہے ہیں تبلیغ اسلام کر رہے ہیں میرے مولا فرمایا لوگو میرے کول پوچھو میں زمین نہ دے رستے نہ لوں آسمان نہ دے رستے بہتر جاننا
ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਇੱਕ ਬੰਦਾ ਉੱਠਿਆ ਹੱਥ ਮਾਨ ਕੇ ਆਦਾ ਮੌਲਾ ਨਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਤਾਂ ਆਦਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਅੱਜ ਤੱਕ ਕਿਤਨੇ ਨਬੀ ਆਏ ਨੇ ਦਾਵਾ ਕਹੇ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਉਹ ਹੋ ਰਹਿਣ ਮੈਨੂੰ ਸੁਣਿਆ ਮੈਂ ਅਲੀ ਹਾਂ ਮੇਰੇ ਮੌਲਾ ਉਸਦੇ ਪਾਸ ਮੁਖਾਤਬ ਹੋ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਆਪਣੇ ਪਹਿਲਾਂ ਤਾਰੁਫ ਕਰਾਵਾਂ ਕਿਹੜਾ ਖੁਦਾ ਕੇ ਖੁਦਾਏ ਮੇਰੇ ਜਿਤਨੇ ਵਲੀ ਹੈ ਖੁਦਾ ਕੇ ਖੁਦਾਏ ਮੇਰੇ ਜਿਤਨੇ ਵਲੀ ਹੈ ਮੇਰਾ ਉਨ ਸਭੀ ਸੇ ਰੁਤਬਾ ਜੁਦਾ ਹੈ ਮੇਰੀ ਇਹ ਫਜ਼ੀਲਤ ਕਮ ਤੋ ਨਹੀਂ ਹੈ ਮੇਰੀ ਇਹ ਫਜ਼ੀਲਤ ਤਵੱਜਾ ਭਾਈ ਕਮ ਤੋ ਨਹੀਂ ਹੈ ਕਿ ਮੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਸੇ ਖੁਦਾ ਬੋਲਤਾ ਹੈ ਸਲਾਮਤ ਰਹੋ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਦਰਬਾਰ ਚ ਬੰਦਾ ਉੱਠਿਆ ਆਖਣ ਲੱਗਾ ਮੌਲਾ ਨਾਰਾਜ਼ ਨੋ ਤੱਕ ਸਵਾਲ ਪੁੱਛਦਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਕਦੀ ਕਿਆਮਾ ਤਾਈਂ ਪੁੱਛਦਾ ਰਹਿ ਤਾਂ ਮੈਂ ਅਲੀ ਜਵਾਬ ਦਿੰਦਾ ਰਹਿ ਸਕ ਕੀ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਹੱਥ ਮਾਨ ਗਿਆ ਦਾ ਮੌਲਾ ਮਕਾਮ ਤੁਹਾਡਾ ਹੀ ਬੁਲਾਉਂਦੇ ਲੇਕਿਨ ਈਸਾ ਨਬੀ ਬਹੁਤ ਵੱਡੇ ਮੌਜਜ਼ ਨੁਮਾ ਹਨ ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਕਿਹੜੇ ਮੌਜੇ ਕਰਦੇ ਹਨ ਆਖਣ ਲੱਗਾ ਮੌਲਾ ਇੱਕ ਤਾਂ ਮੁਰਦਾ ਜ਼ਿੰਦਾ ਕਰ ਲੈਂਦੇ ਹਨ ਦੂਆ ਮਿੱਟੀ ਦੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਪਰਿੰਦੇ ਬਣਾ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫੂਕ ਮਰਿੰਦੇ ਹਨ ਉਹ ਹਕੀਕੀ ਪਰਿੰਦੇ ਬਣ ਕੇ ਉੱਡ ਵੈਂਦੇ ਹਨ ਮੌਲਾ ਮੈਂ ਗਲਤੀਆ ਪੁੱਛਦਾ ਉਹ ਨਬੀਆਂ ਤੁਸਾਂ ਇਮਾਮ ਹੋ ਉਸ ਨਬੀ ਤੇ ਤੁਹਾਡੇ ਮਕਾਮ ਏ ਫਰਕ ਕਿਤਨਾ ਹੈ ਹਸਨੈਨ ਦੇ ਬਾਬੇ ਜਵਾਬ ਘੜ ਲਿੱਤਾ ਹੈ ਫਮਰ ਦੇ ਜੋਈ ਸਾਨ ਜ਼ਿੰਦਾ ਕੀਏ ਹੈ ਤਵੱਜਾ ਭਾਈ ਸਾਨ ਜ਼ਿੰਦਾ ਕੀਏ ਹੈ ਸਾਰੇ ਉਹਨਾਂ ਉਸਨੇ ਹਮ ਸੇ ਲੀਏ ਹੈ ਸਲਾਮਤ ਰਹੋ ਭਾਈ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਸਲਾਮਤ ਰਹੋ ਜ਼ਿੰਦਗੀ ਮਨ ਕਿਵੇਂ ਬਾਈ ਫਮਰ ਦੇ ਜੋਏ ਸਾਨ ਜ਼ਿੰਦਾ ਕੀਏ ਹੈ ਫਮਰ ਦੇ ਜੋਏ ਸਾਨ ਜ਼ਿੰਦਾ ਕੀਏ ਹੈ ਸਾਰੇ ਬਤਾਉਂ ਕਿ ਅਬ ਵੋ ਕਹਾਂ ਹੈ ਤੁਮੇ ਤਵੱਜਾ ਭਾਈ ਕਿ ਅਬ ਵੋ ਕਹਾਂ ਹੈ ਹਮਾਰੇ ਹੀ ਪੈਦੇ ਮੈਂ ਸਾ ਛੁਪਾ ਹੈ ਸਲਾਮਤ ਰਹੋ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਸਵਾਲੀ ਬਾਤ ਉੱਠਿਆ ਹੱਥ ਮਾਨ ਕੇ ਆਦਾ ਮੌਲਾ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਤਾਂ ਆਖਰੀ ਸਵਾਲ ਪੁੱਛਦਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਕੀ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਹੱਥ ਮਾਨ ਕੇ ਆਦਾ ਮੌਲਾ ਤੁਹਾਡਾ ਮਕਾਮ ਹੀ ਬੁਲਾਉਂਦੇ ਬਤੂਲ ਦੀ ਅਜ਼ਮਤ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਮੌਲਾ ਤੁਹਾਡਾ ਲੱਕਾ ਬੇ ਅਬੂ ਤੁਰਾਬ ਮਿੱਟੀ ਕਬਾਬ ਔਰ ਬਤੂਲ ਦਾ ਲੱਕਾ ਬੇ ਉਮੇ ਅਬੀਹਾ ਆਪਣੇ ਬਾਪ ਦੀ ਮਾਂ ਮੌਲਾ ਮੈਂ ਗਲਤੀਆ ਪੁੱਛਦਾ ਬਤੂਲ ਤੇ ਤੁਹਾਡੇ ਮਕਾਮ ਏ ਫਰਕ ਕਿਤਨਾ ਹੈ ਹਸਨੈਨ ਦੇ ਬਾਬੇ ਜਵਾਬ ਕਿਹੜਾ ਦਿੱਤਾ ਹੈ ਮੈਂ ਹੋਂ ਬਾਪ ਸਾਬੇ ਕਾ ਹਕੀਕਤ ਆਇਆ ਮੈਂ ਹੋਂ ਬਾਪ ਤਵੱਜਾ ਭਾਈ ਸਾਬੇ ਕਾ ਹਕੀਕਤ ਆਇਆ ਹੈ ਸੈਯਦਾ ਵੀ ਆਪਣੇ ਹੀ ਬਾਬਾ ਕੀ ਮਾਂ ਸੈਯਦਾ ਉਹ ਹੈ ਦੇ ਮੈਂ ਬਸ ਫਰਕ ਇਤਨਾ ਸੈਯਦਾ ਉਹ ਹੈ ਦੇ ਮੈਂ ਬਸ ਫਰਕ ਇਤਨਾ ਮਨਾ ਦੇ ਅਲੀ ਹੂੰ ਵਦੀ ਸੇ ਕਿਸਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਏ ਹੋ ਬੁਲੰਦੇ ਨੇ ਨਾ ਉਸ ਵੇਲੇ ਧਾਕੜ ਦਾ ਹਾਂ ਲਾਏ ਪੈਂਦਾ ਇੱਕ ਅਸੀਂ ਤਾਂ ਹੋਰ ਸੁਣਾਵਾਂ ਆ ਬੰਦੇ ਤੱਲੀ ਟੇਕ ਕੇ ਬੈਠੇ ਨੇ
ਉਹਨਾਂ ਕਾ ਦਾਤ ਦੇਵਣੀ ਕਿਆਮਤ ਸਿੱਖ ਦਾ ਕਲਾ ਖੈਰ ਹੋ ਵਿਸ਼ਾਲਾ ਤਸਵੀਰ ਅਲੀ ਦੀ ਤਸਵੀਰ ਅਲੀ ਦੀ ਆਪਣੇ ਲੈ ਤਸਵੀਰ ਅਲੀ ਦੀ ਆਪਣੇ ਲੈ ਤਸਵੀਰ ਅਲੀ ਦੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਚੁੰਮਦਾਰ ਹੈ ਤਸਵੀਰ ਅਲੇ ਦੇ ਤਸਵੀਰ ਅਲੇ ਦੇ ਆਪਣੇ ਲੈ ਤਸਵੀਰ ਅਲੇ ਦੇ ਆਪਣੇ ਲਈ ਰੱਬ ਆਪ ਬਣਾ ਸਰਵਰ ਹੈਦਰ ਨੂੰ ਕਾਬੇ ਚੋਂ ਹੱਥਾਂ ਉੱਤੇ ਚਾ ਕੇ ਚੁੰਮਦਾਰ ਸਲਾਮਤ ਰਾਮ ਸ਼ਾਮ ਵਾਲੇ ਐਲਾਨ ਕੀਤਾ ਹੈ ਬੇਸ਼ੁਮਾਰ ਲਾਨਾ ਦੇਸ ਫਲਾਣੇ ਦਿਹਾੜੇ ਮੇਰੇ ਦਰਬਾਰ ਚ ਅਮੀਰ ਕੈਨਾਤ ਦਾ ਪੁੱਤਰ ਅਮੀਰ ਹਸਨ ਆਉਣਾ ਹੈ ਵਤਨ ਵਾਲਿਓ ਸੁਣਿਆ ਹਰ ਕਹੇ ਜਿਵੇਂ ਮੋਚੀ ਸੁਣਿਆ ਇੰਜ ਕਹੇ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਆਦੇ ਮੌਲਾਂ ਦੇ ਤਰੱਬੀ ਪੈਣ ਤੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਸਤੇ ਕੋਈ ਤੋਹਫਾ ਤਿਆਰ ਕਰਾਂ ਜੁੱਤੀ ਸੀਵਣੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਸੀਂਦੇ ਕਿਵੇਂ ਸੁਬੋ ਸੁਬਹ ਉੱਠ ਕੇ ਗੁਸਲ ਕਰਨਾ ਵਤ ਹਰ ਹਰ ਟਾਂਕੇ ਤੇ ਪੰਜ ਪੰਜ ਵਾਰੀ ਨਾਂ ਦੇ ਅਲੀ ਪੜਿਆ ਇਦੋ ਜੁੱਤੀ ਤਿਆਰ ਹੋਈ ਹੈ ਉਦੋਂ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੀਆਂ ਮੰਦ ਹੋਈ ਹੈ ਜਦੋਂ ਸੁਣਿਆ ਸੁ ਮੌਲਾ ਦਰਬਾਰ ਚ ਆ ਗਏ ਜੁੱਤੀ ਚਾ ਕਟੋਰ ਪਿਆ ਜੁੱਤੀ ਹੱਥ ਚ ਨਸ ਲਈ ਕੱਚ ਚ ਨਸ ਪਈ ਜੁੱਤੀ ਸਰਤ ਰੱਖੀ ਦਰਬਾਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਇਆ ਲੋਕ ਦੇਖ ਕੇ ਆਦਨ ਜੁੱਤੀਆਂ ਪੈਰਾਂ ਪਵੇਂਦੀਆਂ ਤੂੰ ਸਰਤੇ ਆਦਾਮ ਜੁੱਤੀ ਨਹੀਂ ਮੇਰੇ ਮੌਲਾ ਅਮੀਰ ਹਸਨ ਦੀ ਜੁੱਤੀ ਹੈ
میرے مولا دیدید پئی لوگوں دے پاس ایک ورمندن ہٹ ونجو میرا منن والا پہ آندا ہے مولا دے کول آئے قدم بوس ہوئے ہاتھ بن کے مولا سیتی تو میں تواڈے واسطے آئی ہوں اللہ کرے تو پوری آ منے میرا مولا فرمایا موچی گھبرا نہیں میں بتول دا پوتر وعدہ پیا کریں دا میرے بابے علی تو لے کے مہدی تک جس امام نو پویسے پوری آ سی جتے جی پوائی ہے موچی منظر کیسا بنے آئے قربان گیا جدو حسن دے پیرا موچی نال پوا کے چمدار دلی دے موگے خیبر فتح نہ ہویا ایڈے سونے لڑے جو کہ جریٹ ہی نہ آئی خالق دی آواز آدی ہے میرے محبوب گھبرا نہیں اپنے بھرا علی نو سد مار نبیاں دے سردار نبی نے ہلال مشکلات نو سڑ ماریا نال میرے مولا اے فرمایا جیڑا بندہ میرے بھرا دی امن دی خبر سنائی سی جو کچھ منگسی میں محمد عطا کرے ساں مائی جان ہر کوئی مدینے والے پاسے رہ دک سلمان جڑا آسمان دڑے دائے لوگ آدھے آونا مدینے چوں توں آسمان والے پاسے رہندا ہے آدھا اقل دے نے تو پتہ ہی نہیں جس لہجے نال اج محمد سڑیا علی آونا ہی عرشاں تو ہے بھائی جان سڈن والے سڈیا پہنچن والا پہنچ گئے تے ہویا کیا ہے سلمان نو جیسے ایک قصیدہ ہور ہاں اچھا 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 وہ پڑھ دو میں بسم اللہ کرا میں
غازی کیا کہے میری لاش نہ چا میں اکبر نہیں ہو دے ابا سنے رو الوایا او میں دے دنیا جی میں ٹیک کیا تلیاں تائیں اکبر اوکھا واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں سائیں دادی ہوئی جیویں ٹیک گیا دلیاں دائیں اکبر اوکھا ساتھ نبھایا او میری مجبوری میرے ہاتھ کوئی نہیں تو تھکاویا زہرا بڑا اوکھا عباس دی لاش تے سر چا کے جھولی چپایا چہرے دے بو سرے گیا دے میں ڈوڈے کھمے کے ڈگری ماں عباس رو گیا دے سردار میری آنکھاں صاف کر میں ویکھاں غریب کیویں ہوندے امام نے آنکھاں صاف کیتیاں سردار دے چہرے تے دید پئی راج نو نیت رو گیا دے سردار میرے منہ تے کھا کے میرے سر چ کھا کے میں تو گھوڑے تو جنیا اے دسا تیرے منہ تے دھوڑ کیوں ہے رو گیا دے عباس تو ایک دفعہ جنیا اے میں خیمیاں تو لے کے تیری لاش تائی جھڑدا ہے اللہ جانڈا شبیر رو کیا دا کئی حسرت تو بھی تقریب حاضر ہے رو کیا دا اور حسرت کئی نہیں نرال نو میں تا پیرو نلائن لگا رو کیا دا نلائن کیوں لاما غازی آتا ہے میری آخری حسرت میں تیرے قدمہ چبوسا دے وہاں سیدہ دا میرے ہاتھ چمیا میرا منہ چمیا قدم کیوں چم دے رو کیا دے اتھے کیویں چما جتھے تینوں زینب چم دیے اتھے کیویں بوس دے وہاں